الرحمن الرحيم. أهلا أعزائي الطلبة والطالبات. هاد الحصة غتكون شوية مختلفة على الآخرين. نديروها بالدارجة على حسب الطلب ديال واحد الزميل ديالكم. اقترح علينا باش نديروها بالدارجة وبلا موسيقى وعطيونا نتوما الرأي ديالكم، إلا ما عجباتكم قولوا لنا نتوما. دونك غادي نبداو بليكزيرسيس 2 دو لا سيري 3. عندنا غو est égal à 2a cos θ. Donc شوية فرونسي شوية دارجة ماشي مشكل. Donc غو est égal à 2a cos θ avec θ est égal à oméga t. Donc عندنا a و oméga sont des constantes. واش كيطلبوا منا السؤال الاول déterminer la vitesse et l'accélération de m ainsi que leurs normes dans le système de coordonnées polaires. donc السرعه والتسارع لنقطه m و les normes ديالهم في le système de coordonnées polaires, c'est-à-dire les coordonnées polaires euro euro u θ. donc OM égale à rho euro. واش تطلبوا منا la vitesse et l'accélération. donc la vitesse هي la dérivée نتاع OM. ولكن هنا خصكم واحد الملاحظة. هنا عندنا غو elle dépend de 2a cos θ, c'est-à-dire 2a ما عندناش فيها مشكل دي كونستانت. عندنا cos θ اي فاريابل دونك غادي نديريفيو حتى غو. دونك لا فيتيس تيغال غو بوان يورو بلس هذه هي دي سور دي تي دو غو يورو. دونك هي لا فيتيس هي غو بوان euro plus rho d de euro sur dt. donc rho est égal à 2a cos θ. donc rho point شنو هي؟ rho point هي 2a. c'est une constante والديريفي نتاع cos θ. هنا عندنا دي دو كوس θ. واحد الملاحظة كتغلطوا فيها بزاف. دي دو كوس θ سور دي تي. مثلا ملي تكون عندنا الديريفي نتاع كوس اكس سور دي اكس ماشي مشكل، هذيك موان سينوس اكس. دي دو كوس θ سور دي θ موان سينوس θ. ولكن هنا عندنا دي دو كوس θ سور دي θ. دونك سي دي دو كوس θ سور دي θ اللي ما عندناش فيها مشكل فوا دي θ sur dt. donc d de cos θ sur θ هي موان سينوس θ و d θ sur dt هي θ بوان. دونك عطاتنا موان θ بوان سينوس θ اللي هي موان اوميغا سينوس θ. علاش؟ لان θ اتيغال اوميغا تي ولا ديريفي نتاع θ بوان هي دي دو اوميغا تي sur dt. هي اوميغا دي تي sur dt هي اوميغا. مفهوم؟ donc rho point est égal à 2a ou d de cos θ sur dt هي moins θ point sinus θ. ها هي moins θ point sinus θ. donc rho point est égal à moins 2a θ point sinus θ هي moins 2a oméga sinus oméga t. هذه هي rho point. donc la vitesse قلنا هي rho point euro plus rho d de euro sur dt. بقاتنا هذه لقيناها. بقاتنا d de euro sur dt. d de euro sur dt
شنو هي دي دو يورو سور دي تيتا فوا دي تيتا فوا دي تيتا سور دي تي سور دي تي. دونك دي دو يورو سور دي تيتا قلنا يكون عندنا دو فيكتور تورنو. هنا عندنا يورو وهنا عندنا اي تيتا وهنا عندنا لو سونس نتاع تيتا. دونك تيتا بحال اللي كون تخيلوها بحال اللي تيتا كتدفع يورو باش داك يورو يطيح في اي تيتا. دونك لا ديريفي دو يورو سور دي تيتا هي اي تيتا. دونك تيتا elle a poussé euro à tomber sur u θ. Donc d de euro sur d θ هي u θ. وتبقى لنا d θ sur d t. Donc d de euro sur d t هي d de euro sur d t. عطاتنا d euro sur d θ هي u θ. و d θ sur d t c'est θ point. Donc تعطينا θ point u θ. ونجيو هنا ونرمبلاسيو v est égal rho point قلنا هي moins 2a oméga sinus oméga t euro plus rho d de euro sur dt قلنا هي θ point u θ. ونجيو نعوضو rho بلا فالور ديالها. rho هي 2a cos θ. donc v est égal à moins 2a oméga sinus oméga t euro plus rho هي قلنا 2a cos θ. ونخليو θ بوان u θ. θ بوان u θ ونعوضو θ بوان هي اوميغا. دونك لا فيتيس غادي تولي لنا موان 2a اوميغا سينيس اوميغا تي يورو plus 2a oméga cosinus oméga t u θ. هذه هي لا فيتيس ديالنا. قلنا موان 2a اوميغا سينوس اوميغا تي يورو. نعاودو نكتبوها هنا موان 2a اوميغا سينوس اوميغا تي يورو بلس 2a اوميغا كوسينوس اوميغا تي u θ. نقدرو نكتبوها لا فيتيس. عندنا واحد 2a اوميغا اون فاكتور 2a اوميغا فاكتور دو موان سينوس اوميغا تي يورو plus cos oméga t u θ. Donc on peut l'écrire comme ça d'une autre façon. C'est égal à 2a oméga moins sinus oméga t. On a plus cos oméga t. Dans la base, il faut préciser la base euro. Dans la base euro u θ. Donc هذه la vitesse ديالنا. La norme c'est très simple. La norme toujours ملي يكون هنا عندكم ان سينوس وهنا ان كوسينوس توجور لا نورم هي هذه، ولكن لا فالور ابسولي ديالها كاين شحال من خطره. المهم لا نورم خصها تكون بوزيتيف. شحال من خطره مثلا باغ اكزومبل تكون عندنا موان 2 ا اوميغا، غادي نديرو 2 ا اوميغا. علاش؟ لان غادي لا نورم شنو هي 2 ا اوميغا او كاري راسين fois sinus carré oméga t plus cos carré oméga t. تبقى لنا racine de 2a oméga, le tout au carré هي 2a oméga. Donc la vitesse, la norme, il y a 2a oméga. هي le résultat الزوجة. شنو بقات لنا؟ l'accélération. Donc l'accélération غادي نجيو نديريفيو. Donc l'accélération
دونك باش نعقل موان سينوس اوميغا تي بلس كوسينوس اوميغا تي. دونك لاكسيليراسيون هي دي دو في sur dt qui est égal à d sur dt moins 2a oméga, هذه c'est une constante, fois 2a oméga moins sinus oméga t euro plus cosinus oméga t u θ. نتأكد. وهذيك هي. دونك نخرجو 2a اوميغا وتبقى لنا دي سور دي تي دو موان سينوس اوميغا تي. حنا كاع نديرو باش ما نعقدوش المسائل، باش ما تدخلش شويه. دي سور دي تي دو سينوس تيتا ايرو باش ما ندوخكمش مع هذيك اوميغا تي موان بليس دي سور دي تي de cos θ uθ. C'est bon. Donc qui est égal à 2a oméga d sur dt de moins sinus θ. قلنا هي الموان ديجا عندنا، نخرجو حنا كاع يلا باش ما نلقاوش مشكل. موان ها هو خرجناه. d sur dt نتاع sinus θ، هنا عندنا ان برودوي، عندنا sinus θ ايرو، دونك غادي تكون عندنا الديريفي نتاع سينوس تيتا فوا ايرو بلس سينوس تيتا فوا الديريفي نتاع ايرو سور دي تي. دونك الديريفي نتاع سينوس تيتا شنو هي؟ هي تيتا بوان كوس تيتا. ها هي نحطوها الله يهديك. دونك تيتا بوان كوس تيتا فوا ايرو بلس ثبتو مزيان سينوس تيتا الموا خرجناه برا، ها هو باش نتهناو منه باش ما نغلطوش فيه. ها هي موان باش ما تحطكمش ايكال، ها هي موان. دونك بليس سينوس تيتا قلنا دي دو ايرو سير دي تي. ها هو نجيو هنا في الشيما كاع الى دخلنا الشك، ها هي نجيو نديرو ايرو هنا ما خاسرين والو. هنا او تيتا دي دو ايرو سير هنا عندنا تيتا، واحد تيتا كتدفع هنا كتدفع لنا ايرو باش يطيح على او تيتا، ونفس تيتا كتدفع لنا او تيتا باش تطيح على موان ايرو. هادي موان ايرو، مفهوم؟ دونك توجور استعنوا بلو شيما باش ما تغلطوش. دونك سينوس تيتا دي دو ايرو سور دي تي، نزيدو واحد تيتا بوان باش ما نساوهاش، و دي دو ايرو سور دي تيتا هي او تيتا. ها هي او تيتا. نزيدو حنا مشى البريمير تيرم مشى نتاع ايرو، بقى لنا الدوزيام تيرم بلوس دي سور دي تي دو كوس تيتا هي موان تيتا بوان سينوس تيتا. دونك موان غادي نعوج شويه السطر معليش، موان تيتا بوان سينوس تيتا بلوس كوس تيتا دي دو او تيتا سور دي تي. انا تيتا دي دو او تيتا سور دي تي شنو هي؟ هي موان تيتا بوان ايرو. ها هي تيتا دفعت لنا او تيتا، ها هي وجات طاحت على موان ايرو، اي فيس فيرسا. ايرو طيح على او تيتا و او تيتا طيح على موان ايرو، مفهوم؟ دونك كوس تيتا كوس تيتا قلنا دي دو او تيتا سور دي تيتا تانا موان تيتا بوان. علاش؟ لأن قلنا طيح على موان ايرو، دونك موان تيتا بوان ايرو. ونجيو نلصقو المسائل ديالنا. دونك هادي صافي، هاد الشيما ما نحتاجوش، غادي نقلعو. Donc notre accélération à quoi est égal à 2a oméga. ونعوضو دوك لي تيتا بوان نعوضوهم. دونك توجور ملي تكون عندكم اوميغا تي ملي تجيو ديريفيو لا فيتاس ديرو تيتا باش ما تغلطوش في الحساب، لان اوميغا تي وزيد المهم تيتا سي تري سامبل. هنا موان
تيتا بوان قلنا هي أوميغا كوس تيتا إيرو. هاو من ديريفينا ماشي مشكل نعوضو بها بلوس ولا موان أوميغا ندخلو عليها موان أوميغا موان أوميغا سينيس تيتا. ها هي موان أوميغا سينيس تيتا يو تيتا موان. أنا حنا ناسيين شي حاجة. واش نسينا واش نسينا موان أوميغا سينيس تيتا يو تيتا. حنا ناسيين يو تيتا. دونك نكملو موان أوميغا سينيس تيتا يو تيتا موان أوميغا كوس تيتا إيرو. ودابا نجمعو لي إيرو افيك لي إيرو لي أوميغا افيك الأوميغا. دونك أوميغا إتيكال لي إيرو افيك لي إيرو لي إي تيتا افيك لي إي تيتا إتيكال 2A أوميغا فاكتور 2. عندنا واحد الأوميغا راه أون فاكتور، ها هو نخرجوه نتهناو منو. قلنا كوس تيتا موان كوس تيتا إيرو موان كوس تيتا إيرو يعني موان 2 كوس تيتا إيرو. وعندنا موان سينيس تيتا إي تيتا موان سينيس تيتا إي تيتا موان 2 سينيس تيتا إي تيتا. دابا نجيو نخرجو عندنا عاوتاني موان 2 أون فاكتور. دونك غاما إتيكال moins 4A oméga carré facteur de cos θ euro plus sinus θ I θ. ونعوضو إلا بغينا نردوها moins 4A oméga carré cos oméga t euro plus sinus oméga t U θ. دونك هذه هي غاما ديالنا. بالنسبة لا نورم سي تري سامبل. دونك نونكادريوها. لا نورم سي هنا عندنا قلت لكم قبيله ملي تكون كوس اوميغا تي هنايا وسينيس اوميغا تي ما يهمناش في لو سين، واخا هنا موان باغ اكزومبل وهنا موان ولا بلس بلس، المهم تكون عندكم كوس اوميغا تي سينيس اوميغا تي. لان في لا نورم كنديرو كاري بلس كاري. دونك تبقى لا نورم تيكال غاما تيكال 4A اوميغا كاري. حداو راسكم ما كانش لو سين موان، واخا هنا عندنا موان لا نورم إلي توجور بوزيتيف. هي لا نورم est égale à gamma. Donc après qu'est-ce qu'il demande? Ça la deuxième question, déterminer la vitesse et l'accélération dans le système de coordonnées intrinsèques de freiner. Freiner سهل. donc بالنسبة لفريني عندنا la vitesse هي v fois τ. Donc la vitesse c'est égal, charge dans la vitesse, c'est la norme de la vitesse, c'est 2A oméga. Donc 2A oméga fois temps. V est égal 2A oméga. Dit question 1, c'est un résultat de la question 1. On utilise le résultat de la question 1 pour calculer la vitesse. Donc dit la vitesse elle est toujours tangente. Maintenant l'accélération, l'accélération est égale à l'accélération normale plus l'accélération tangentielle. Donc toujours l'accélération normale est v carré sur le rayon de courbure fois n plus d de v sur dt. d de v est la norme de la vitesse fois. Donc toujours on cherche
في المرحلة الأولى ونشيرش هادي ومن بعد ديجا عندنا غاما دوزيامون عندنا غاما توتال ونستعملو ديك لا غولاسيون دو بيتاغور غاما طونجونسيال او بيان غاما باش نلقاو غاما نورمال نلقاوها انديريكتومون لان لو ريون دو كوربير ما عندناش لو كان يعطونا لو ريون دو كوربير متفق معاكم دونك باش نلقاو غاما نورمال هي راسين دو غاما كاري moins gamma tangentielle au carré. Donc il ne faut pas faire une erreur sur gamma tangentielle et sur gamma. Pour avoir gamma normal, pour avoir le meilleur, ou bien pour ne pas se tromper sur l'accélération normale. باش ما تغلطوش في غاما نورمال خصكم تلقاو غاما صحيحه هذه وتلقاو غاما طونجونسيال صحيحه. الا غلطوا في غاما طونجونسيال ولا غاما هذه غادي تلقاو غاما نورمال غلط. مفهوم؟ دونك واش قلنا غادي نمشيو لاكسيليراسيون طونجونسيال. نمشيو للغاما طونجونسيال. سي تري سامبل. ديجا حنا عندنا لا فيتاس. شنو هي لا فيتاس؟ لا فيتاس هي 2 اوميغا و لا فيت و ا كونستانت. دونك v est égal à 2 a oméga est égal à une constante. Ça implique que d de v sur dt est égal à 0. Donc تهنينا من لا فيتاس طونجونسيال ما كايناش نول. بقاتنا لاكسيليراسيون نورمال. دونك لاكسيليراسيون هي لاكسيليراسيون نورمال لان قلنا علاش قلنا لاكسيليراسيون نورمال est égal racine de gamma au carré moins gamma tangentielle au carré هذه égale 0. donc gamma normal est égal à gamma. مفهوم؟ donc gamma égale gamma normal. شحال gamma normal خرجت لنا؟ 4a oméga carré. donc gamma est égal à gamma normal est égal à 4a oméga carré. donc في هذه الحالة حالة خاصة. l'accélération normale هي l'accélération totale. donc gamma normal est égal à 4a oméga au carré. la gamma normale. قتنا دابا le rayon de courbure. donc le rayon de courbure c'est la troisième question. rayon de courbure نعرفو بلي gamma normale هي v carré sur le rayon de courbure. donc le rayon de courbure ou gamma n ou bien v carré sur gamma normal. donc le rayon de courbure est égal شحال يساوي v carré. v شحال قلنا 2a oméga je pense. oui 2a oméga au carré sur l'accélération normale il y a 4a oméga au carré. donc notre rayon de courbure est égal à 4a au carré oméga au carré sur 4a oméga au carré. donc هذه تمشي مع هذه مع هذه. قلنا a carré sur a هي a. donc notre rayon de courbure est égal à a. نريضو هنا ونشكركم على التتبع ديال هذا الفيديو. وكنطلب منكم الى عجبكم الفيديو vous la likez et vous le partagez parce que je vois très شحال كاع 2-3 نتاع جيم. كثروا لي جيم كثروا. بصح الا بغيتو ماشي مشكل. الا بغيتوش ما يا با دان بروبليم. يلا بقاتنا لا 4 كيستيون. دابا قرب السحور. الا قديت نكمل مور السحور ما قديتش حتى الغدا. يلا على بروشين.